واجہ دگہ سوالے، سوال مارا گوہاریا فون کتگا تے میسج کتگا اے مسئلہ ءِ سرا۔ سوال اشی، اشی منی یک زمینے استیں، زمین سرکار ءَ کرایہ گونے۔ بلے سرکار انو مطلب ایگریمنٹ کتا 5 سال یا 4 سال سرکار ءَ کرایہ داتگی۔ تو سرکار آ زمین سرا گوشی بینکے بندی۔ بینک تو زانے مئے کرا درا سودی بینک آں۔ تو بینکے بندی من ترا صرف کرایہ دیں۔ گوہار ءِ جست اش انت کہ اے جو استیں بینک کہ بندی تی ایشی کرایہ منا داں، اے منی واسطہ حرام یا کہ حلال؟ جی، بارہا علماء بیان فرمائنا، ہنچو کہ قرآن ءِ تہا واضح ہیں، ربا، سود یک حرامیں کارے۔ جی ہاں۔ اللہ بیان فرمانی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اے ہما مردماں شما ایمان آورتا، چہ اللہ ءَ بترسے، جی۔ سود ءِ کاروبار ءَ ویل بکنے اگاں شمارا اللہ ءِ سرا ایمان ہا۔ پرچا کہ اللہ بیان فرمانی، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله، اگاں شما کارا یلہ نہ دیے، اللہ و اللہ ءِ رسول ءِ گوما جنگ ءِ واسطہ تیار بے۔ ہنچو کہ سود ءِ کاروبار حرام ایں، ہمے وڑا سود ءِ کاروبار والا شخص گوما لین و دین کنگ ہم حرام ایں۔ جی ہاں۔ ہنو اگاں ما یکے کیت منی زمین ءِ کرایہ زوری، آئی سرا بینکے بندی، یا منا ہنچیں بلڈنگ و جاگہے ہا، آ منی کمرہ آں کرایہ زوری، بلے ہمے کمرہ آں توکا بینک ءِ کاروبارا کن، سود ءِ کاروبارا کن، علماء گوشن اے دوئینانی دیگ پہ کرایہ ناجائز و حرام ایں۔ پرچا؟ پرچا اے گناہ ءِ یک تعاونے کہ تو کنگا ئے۔ اللہ رب العالمین بیان فرمانی، ولا تعاونوا علی الاثم والعدوان، گناہ ءِ واسطہ یکے دومی ءِ تعاون و مدد ءَ مکنے۔ یقیناً سود یک بلاہیں گناہے، اللہ رب العالمین حرام کتا۔ سود ءِ ہر معاملاتے ہا اگوں کسی واسطہ جائز نہ انت، درستانی کنگ گناہ انت۔ جی۔ ہمے وڑا سود ءِ کاروبار واسطہ وتی زمین ءِ کرایہ دیگ، یا ترا بلڈنگ و ماڑی ہا تو آ کمرہانی کرایہ دیگ کہ آ کمرہانی تہا بینک ءِ کاروبار بی، سود ءِ کاروبار بی، علماء گوشن اے درہا حرام ءُ جائز نہ ہاں۔ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لعن اللہ آکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہدہ۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سود ءِ وروک سرا لعنت کتا، سود ءِ دیوک سرا لعنت کتا، سود ءِ ہما گواہ و نمشتہ کارانی سرا ہم، ہما کاغذ ءَ تحریر کن آئی سرا ہم لعنت، ہما گواہانی سرا ہم لعنت۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وهم سواء، اے درہا گناہ ءِ تہا برابر آں۔ ہما کہ سود ورگائیں، ہما کہ سود وارینگائیں، سود دیگائیں، ہما کہ سود ءِ تحریرا کن، ہما کہ سود ءِ سرا گواہیں، اے درستانی جرم اللہ ءِ نزدیکا برابر ایں۔ جی۔ اور سود ءِ گناہ ما شما زانیں کہ چہ اندازہ مزنیں۔ عظیم۔ یعنی جائز نہ ایں کہ مردم وتی جاگہے پہ سود ءِ کاروبار واسطہ کرایہ بداں یا وتی بلڈنگ و ماڑیا پہ بینک ءِ واسطہ کرایہ بداں۔ جی۔